عامين ما دخلتش المغرب، يعني وصلتي لها غير هكاك. ما فاش جات عندنا كنا ديال اللي عندها في البر. الطلاق ما عنديش معاه مشكل، يعني ما غاديش. La possibilité de Maroc, c'est vraiment un problème délicat.